السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ فقال الملأ الذين كفروا من قومه ما هذا إلا بشر مثلكم يريد أن يتفضل عليكم ولو شاء الله لأنزل ملائكة ما سمعنا بهذا في آبائنا الأولين۔ پیغمبر ءِ دوستواہی ءَ بچار، راج ءِ بدواہی ءَ۔ عجیب نظارہ۔ پیغمبر اتکا قوم ءِ نجات دیگ ءِ واسطہ۔ پیغمبر ءِ کار گیشتگ ءَ وتی برابر انت، پکا و حتمی جنت واجب لازم۔ قوم ءِ رندا اتکا، یا قومی، یا قومی، یا قومی۔ و چہ اللہ ءِ دربار ءَ ہمے لوٹی کہ اللہ منی قوم ءَ منا بدے، منی قوم ءَ منی ہمراہ کن، منی قوم ءَ ہدایت بدے۔ قوم ءَ جواب دات اللہ ءِ رسول ءَ را۔ حضرت نوح علیہ السلام ءَ را قوم ءَ جواب دات۔ وقتی کہ فرمانی کو، افلا تتقون، شما چہ وتی اے عمل ءِ انجام و عاقبت ءَ نہ ترسیت؟ فقال الملأ الذين كفروا من قومه، گڑا گوشت وژنودیں مردمان چہ آئی قوما، فرمائے کو اللہ داتتا مال، اولاد، صحت، سلامتی، نام و توار، جہل و بر۔ اشان جواب دا اللہ ءِ رسول ءَ را۔ ما هذا إلا بشر مثلكم۔ جواب اش ات کہ اے مئے شمئے پیمیں انسانے۔ گڑا اے کہ مئے شمئے پیمیں انسانے، چوشیں ہبر کہ کن، گڑا آ اے ہبر پر اے خاطری کن، پر اے مقصد ہے۔ يريد أن يتفضل عليكم۔ اے لوٹی کہ شمئے مستریں مردم بہ بی، شمئے واجکار بہ بی، شمئے ملک ءِ کہدا و میر و سردار و امیر و بادشاہ بہ بی۔ يريد أن يتفضل عليكم۔ لوٹی کہ شمئے سرا مزنی، فضیلتی، بادشاہی، واجکاری دست بیار۔ و اگر حقیقت اللہ قاصدی دیم دیگی ہے، ولو شاء الله، اگر اللہ را قاصدی دیم دیگی مشیت ات، لأنزل ملائكة، گڑا اے پیمیں مردمی بدلا یا اے واجکار بدلا گڑا اللہ فرشتہ ہی دیم بداتے۔ ایشی معنی ایشی کہ گپا اے واجکار چہ وتا جن۔ اللہ را اشی چی حاجت؟ اللہ فرشتہ دیم بداتے۔ اے گپاں کہ اے واجہ گوشی، ما سمعنا بهذا في آبائنا الأولين۔ اے گپاں کہ اے واجہ جان، اے پیمیں ہبر ما وتی پیرینانی دپ و زبان ءَ نہ اشکتگ۔ اے گوشگا انت، ترسینگا انت کہ افلا تتقون، شما پہریز نہ کنت چہ اے خبرا کہ انجام چی در کئیت؟ سبحان اللہ۔ بلے ایشان گپے کہ ما سمعنا بهذا في آبائنا الأولين، ما وتی پیشندگان پت پیرکانی زبان چہ خبر نہ اشکتا۔ قرآن کریم چہ جاہ دگہ جاہ فرمان کہ اولو کان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون۔ و اگر آئین پت و پیرک بوتگن بے عقل، دو چیزش نہ بوتہ، یکی عقلش ہم نہ بوتہ و یکی راہبندی سرا ہم نہ بوتگن۔ ہدایت راہ و راہبند ہم دور بوتگن و عقل ہم شپاد و پیادگ بوتگ۔ بلے گوشی، ما سمعنا بهذا في آبائنا الأولين، وتی پیشندگان پت و پیرکانی کرا ما چویں چیز نہ دیستا۔ شما وتی خیرا بلوٹ۔ اے شمئے گنوکی، شمئے نگندگ و نیشکنگ معنی ہم اے نہ انت کہ ہنچیں چیزے ارا حقیقت۔ حضرت نوح علیہ السلام جواب کہ داتش ہمیش انت۔ و اے جواب دیوک کئے اتاں؟ قال الملأ الذين كفروا، ہما وجنود و آبادیں مردماں اے جواب سیدنا نوح علیہ الصلوۃ والسلام را دات کہ وجنود انت، مال و ہستی و دولت واہند انت۔ اے جواب ہمایا دات۔ شر، جواب اش دات۔ نتیجہ چی درات؟ آ ہم کہتے ہیں دیمے آیتاں۔ اش معنی چی کہ اللہ کلام چہ اول تا آخر کہ اے کل حقیقتاں پہ ما ظاہر کنگا ہیں کہ قد افلح المؤمنون، مومنان صفت آہتاں، اے دگہ معاملات آہتاں، پد اے گپ بیان آہتاں، اگر اے سر ایمان نیارد، گڑا انجام عاقبت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.